ٻئي ڏس ڏي ڪوئي سفر ٿي ٺاهي، اجاڙو تان توکي ماڻي ڇڏيان. شاعرن جي سرتاج، عظيم مفڪر ۽ ڏاهي ڀٽائي گهوٽ جي تفڪر جو باس وٺڻ لاء هتي پهتل مانوار آفيسر صاحبان، معزز استاد صاحبان ۽ پيارا شاگرد، شاگرد ساٿيو ۽ شاگردياڻيون السلام عليڪم. جناب صدر، ڏيهي توڙي پرڏيهي عالم، اديب، دانشور، محقق، نقاد ۽ سخنور پنهنجي پنهنجي وت ۽ وس آهر ڀٽائي ڳوٺ کي مدتن کان عقيدتن جا نذرانا پيش ڪندا رهيا آهن. پر شاهه هڪ اهڙو بيهر آهي، جنهن مان جيتري غواصي ڪجي اها گهٽ آهي، جنهن مان جيترا ماڻڪ موتي ڪڍجن اهي گهٽ آهن. حياتيون گهرجن جو انهيء بستان جي چمن بندي ڪجي، زندگيون کپن جو انهيء باغ جا گل ۽ ٻوٽا پيا سينگارجن ۽ سنوارجن. جڪي منجهه جهان، ٿو ٽاريء تڳي تنهنجي. لطف جي لطيف چئي، تو وٽ ڪمي ڪان، عدل ڇٽان عام، تو ڦيرو ڪج فضل جو. جناب صدر، لطيف سائين صاف شفا پاڻيء جو اهو جهرڻو آهي، جيڪو صدين کان وڃايل روح کي سيراب ڪندو پيو اچي. لطيف سائين روشنيء جو اهو مينار آهي، جيڪو جڳهين کان جڳهين کي جوت آڇيندو پيو اچي. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. ان جي عبداللطيف چئي، مٽيء لڌو مان، اوڙن ڪن سلام اچو اسان ان جي. جناب صدر، لطيف سائين جو پڇڻ، پڇڻ، لڇڻ وطن لاء آهي. وطن کان وڌيڪ ان کان مقدس ٻي ڪا به شيء ناهي. وطن کان وطن جي. وطن جو واس هن جي شاعريء جو جوهر آهي. سڄڻ ۽ ساڻيهه ڪيئن آسي وسري، سڄڻ ۽ ساڻيهه ڪيئن آسي وسري، هيس تنهي کي موء وطن جن وساريو. وطن سان محبت جو اظهار شاهه لطيف سرماڙويء ۾ ڪيڏو نه سهڻي انداز ۾ ڪيو آهي. هي آخري بيت ڏسي ته پڙهيان پنهنجي واجهائي وطن کي آئون جي هت ميار. ته گهور منهنجي سومرا ڪج پهوارن پار، ڏج ڏاڏاڻي ڏينهن جي منجهان ويهڻ مار، ميائي جي آس تي وڃي مڙ مديني.